بسم الله الرحمٰن الرحيم. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏي آئي مڱان. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏي آئي مڱان. ريهه ٿنڀي ريهه ٿوڻيء تون ڇپر تون آن ڇانء. ڪڄاڙو ڪهانء توکي معلوم سڀ ڪي. سنڌ فرينڊز فورم ۽ مون سجاد سهاڳ طرفان تمام آيل معزز مهمانن کي دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. دوستو پهرين ڊسمبر جو انتظار ايترو ڪيوسين جو سچ پڇو ته ٻن مهينن کان وٺي هن پروگرام جي انتظار ۾ گذريا ته ڪڏهن پهرين ڊسمبر ايندي جو سڀئي گڏباسين. ايڪتا جو ڏهاڙو، ثقافت جو ڏهاڙو، سنڌي ٽوپي ڪلچر جو ڏهاڙو، ڪيترائي نالا هن ڏهاڙي کي ڏنا ويا ته ڪيئن گڏباسين، ڪيئن ملنداسين. ڪي دوست چوندا آهن ته هن ڏينهن تي صرف نچندا آهيون، ڪڏندا آهيون، پر اسان چوندا آهيون ته جڏهن اسان نچندا آهيون، ڪڏندا آهيون ته خوش هوندا آهيون ته اهي سڀ شيء ڪندا آهيون. پوء ڪو ڪارڊ ڏيندو، مان هتي ڏسان پيو، ادا اياز آيو، ماما احسان آيو، ادا سڪندر، ديدي آئي، ميڊم فهميده آئي، ٻيا دوست آيا ته جهڙي طريقي سان ماڻهن مليا پئي، ڪارڊ پئي ڏنائون، نمبر پئي ورتائون، فوٽو پئي ڪڍايائون ته اهو ئي ته بهانو کپي هتي گڏجڻ جو، اهو ئي ته مزو آهي هتي ملڻ جو. ڪنهن کي ڪا نوڪري ملندي، ڪا مسڪراهٽ ٿيندي، ڪو واسطو ٺهندو، ڪو هڪ ٻئي سان جڙنداسين، پڇنداسين، لڇنداسين، ڪڇنداسين، ائين ئي اڳيان وڌنداسين. سچ پڇو ته ڏاڍو انتظار هوندو آهي هن ثقافتي ڏينهن جو. توهان جي لاء ميوزڪ جو بندوبست، توهان جي لاء مزاح جو بندوبست، توهان جي لاء مهمانن سان ملاقاتن جو بندوبست، اهو سڄو جس لهي سنڌ فرينڊس فورم. ته سنڌ فرينڊس فورم کي ته شابسون آهن. آئون چاهيندس ته سنڌ فرينڊس فورم جي دوستن جي لاء باقاعده زوردار تاڙي ٿيڻ کپي ۽ پروگرام جو باقاعده آغاز ڪندا آهيون پنهنجي قومي گيت کان ۽ ڏاڍو سهڻو آواز ڏاڍو پيارو دوست هاڻي اهو به وڏو ٿي ويو آهي ايترن سالن ۾ اها وائي ٻڌائي ٻڌائي قومي گيت اڄ پنهنجي نئين ۽ نرالي انداز سان ٻڌائيندو. آئون دعوت ڏيندس پهرين هتي اچڻ جي ۽ قومي گيت ٻڌائڻ جي ادا شيراز پيرزادو. سڀني ڀائرن ڀينرن کي سنڌ جي ڪلچر ڊي جون لکين مبارڪون هجن. سائين بلبل کورواهي جو هڪڙو قومي گيت توهان دوستن جي نظر ڪيان ٿو. جيء جيارن مٿان جان سارن مٿان منزل عشق جي چنڊ تارن مٿان ڪاڪ جي ڪاڪ جي هر ڪنڌيء جي ڪنارن مٿان دشمن سنڌ کي ڦاهي سرڪي پئي. سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. تنهنجي هيرن ۽ موتين جي ڇولي ڏسي، سنڌي ٻوليء جي لبڙن تي لولي ڏسي. گردش گردش وقت جي پرولي ڏسي، سر زمين وطن پيار پرکي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. سنڌ مرڪي پئي. ڪنهن جي رنگي حنا جو هي سڀ نور آ، نرگسي نيڻ جي ڪا ته هيء حور آ. ڪنهن جي گيتن. جي گيتن جي ڇوليء جو هي پورو آ، ڪنهن جي نغمي تي دل منهنجي هرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. هاڻي ڪو به نه آ جو بهارون کسي، گهوٽ تنهنجي تنبوري جون تارون کسي. ڪوئي اوٺي، ڪوئي اوٺي اٺن جون مهارون کسي، منزل عشق مجنونء کان ڇرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. هاء منهنجي تخيل جاء مه جبين، شال زنده هجين شال سن ۾ وسين. هاء منهنجي تخيل جا اي مه جبين، شال زنده هجين شال سن ۾ وسين. بلبل بلبل دل نه رو رقص ۾ آزمي، چنڊ چوڏهينء جيان سنڌ جرڪي پئي. سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. سڀئي مون سان گڏ چئو، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي.